دھی بتول۔ ایہا توجہ ہئی۔ معصوم کول پچھا ڳیا، مولا حقیقت شب قدر کیا ہے؟ مولا فرمایا، میری دادی بتول۔ مولا میں چاہنا ہر رات شب قدر دا ثواب ملے۔ مولا فرمیندن، تیݙی ہر رات شب قدر بݨ ویسی۔ عمل توں کر۔ مولا کیڑھا عمل؟ مولا فرمایا، شب قدر میݙی ݙاݙی سیدہ ہر رات سمݨ توں پہلے میݙی ݙاݙی سیدہ دے دشمن تے لعنت کر کے ستا کر، ہر رات شب قدر دا ثواب ملنا۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے۔ مہربانی۔ بے شک۔ اللہ۔ مولا صادق بادشاہ دا دور ہے۔ مولا دے ہک منݨ آلا تے مزدوری کریندا ہئی۔ اے آہدے میں مزدوری دا تھکا ودا ہم تے آ ڳئی ہے شب قدر۔ مہر شبیر، اے آہدے میں ارادہ کیتی ودا ہم جو اڄ رات پوری رات عبادت خدا اچ گزریساں۔ اے آہدے مزدوری دا تھکا ودا ہم۔ پہلا پہر رات دا عبادت کیتی ہے۔ ساݙا غلام رسول، اے آہدے میکوں نندر آ ڳئی ہے۔ فجر دی نماز پڑھ کے صادق بادشاہ دے کول آئے۔ مولا راتی ارادہ ہئی پوری رات عبادت کرݨ دا۔ پوری رات عبادت کرݨ دا ارادہ ہئی۔ لیکن تھکا ودا ہم، غریب ہم، مزدوری کریندا ریہاں۔ سم ڳیاں۔ مولا، پتہ نہیں اڳلے سال تک میݙی زندگی ہے یا نہیں، شب قدر ݙیکھساں یا نہیں۔ امام صادق فرمایا، نہیں، فجر ویلے تیݙے اعمال نامہ the list میݙے سامݨے آئی ہے۔ فرمیندن، میں ݙٹھے تیݙے اعمال نامے اچ شب قدر دی پوری رات دی عبادت دا ثواب درج آئی۔ مولا، میں تاں ہک پہر عبادت کیتی ہے، باقی ٹائم تاں ستا ریہاں۔ صادق مولا جیڑھا جواب ݙتے، فرمیندن، تیکوں نہیں پتہ، توں سم ڳیا ہاویں، تریجھا پہر رات دا ہئی، اچانک تیکوں پیاس لڳی ہے، توں اٹھیں تے پاݨی پیتے۔ جݙاں پاݨی تیݙے لباں تے آئے، تیکوں یاد آئی ہے میݙے ݙاݙے حسین دی پیاس۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی بابا، جی بابا، لکھ وار آکھ، لکھ وار آکھ، بسم اللہ۔ تیکوں یاد آئی ہے میݙے ݙاݙے حسین دی پیاس۔ تے اچانک صادق بھائی، تیں میݙے ݙاݙے حسین دی پیاس یاد کیتی ہے نا، تے توں رنا ہے۔ تے جیڑھا تیݙا ہک آنسو ہئی نا، اللہ دی بارگاہ وچ اتنا قیمتی ہئی۔ اللہ نے ہک آنسو دا ثواب شب قدر توں ودھا چھوڑا۔ اور جیڑھی اے توں روندا ٻیٹھیں، اے ہنج عام ہنج نہیں۔ میکوں ممبر دی قسم ہے، محشر دے میدان وچ ہک آنسو دی قیمت اتنی ہوسی، نبی مُل نہ کر سڳا۔ سبحان اللہ، جی بابا جی، میں لکھ وار آکھ۔ ہک ہنج دی قیمت اتنی ہوسی جو نبی مُل نہ کر سڳسن۔ کیݙا غریب ہے اکبر دا بابا، زمور جیویں ایݙا غریب ہے۔ میکوں ممبر دی قسم ہے، جیکوں کمی مریندے رہے۔ ہائے میݙا اللہ۔ لکھا پیا کتب وچ، بی بی آکھے علی دی دھی آئی ہے۔ جݙاں بھرا دی لاش تے آئی ہے نا، بی بی ہک ویݨ اے ہی کیتے۔ بی بی آہدی ہے، حسین تیکوں نہ روواں ہا، جے تیکوں کوئی خاندانی مریندا۔ ارمان اے ہے تیکوں مارݨ آلے میݙے نانے دے کمی ہن۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ، میݙے نانے دے کمی۔ لکھ وار، لکھ وار۔ سبحان اللہ، سبحان اللہ بابا۔ میݙے نانے دے کمی ہن، جیڑھے تیکوں مریندے رہن۔ 10ویں دا ݙینہہ ہے، کربلا دا جنگل ہے۔ زخم اچ زخم ہن، تیراں اچ تیر ہن، زخم اچ زخم۔ ابھے دی ہوا لمے پئی لنگھدی ہے، لمے دی ہوا ابھے پئی لنگھدی ہے۔ تھوڑا مائیک دا آواز کھول بیٹا۔ کئی آہدن 1950 زخم ہئی۔ ایݙے ماتمی ٻیٹھے وے۔ کئی آہدن کتنے ہن؟ بے شمار زخم ہن حسین دے تن اقدس۔ زخم اچ زخم۔